بےکسوں کے تنو سر کا ہو چکا اور فاتحہ سے خبروں پر شور لکھا خبروں پر شور لکھا ماتم تین روز رہے شور حسین سے روئے لپڑ لپڑ تھی فغا زینب جبھی لہت پا دھرے کرتی تھی بیان ہمشی تین لطما ہمشی تین لطما اللہ میری بات بھی پوچھی چھینا راضی ہوں جو رضا ہے امام جلیل ہے پر قابل بلند نیکو اداد سلام بھائی بغیرہ بھائی بغیرہ کچھ تو پناہ میں جانتی تھی شہر بسا ہوگا بھائی کا شیلم کروں گی دوتے شیلم کروں گی دوتے میں پرسا بھی کوئی پرسا بھی کوئی نہیں اور اپنے دل کو
बता भी देती, छेलुम तो कर चुकी मैं दिल अफगारिया हुसैन भाई। बेटा भी और बहन के नादा आखर कभी तो आएंगे, आखर कभी तो आएंगे तकिया का सादिये परवरदिगार पर इस दम तो साहिबा भी नहीं है मदार। ऐ करबलाए सरवरे दिलगीर अलविदाए ऐ कब्रे में साबित ते ऐ भाई जान जान ऐ भाई जान जान क्या बेनसीब है ये नवासी रसूल की तुमने भैया उठो कजावे में मुझको तुम्हें बिठा भैया भैया में बिना रोके पना तक करो खाली गोद भाभी के खाली गोद भाभी के घर को लेते राधे शबीर पा कई जना करबला तुझ बचा कई जना करबला तुझ बचा उठाए हो शाम तक ना
सारे मर दो लुट गए लुट गए लुट गए और भी कुछ सुनाओ क्या भाई अपने बाजू दिखा Okay.
کیا کہ مجھ سے سغرا سے جا میرا کیا سے کہا بولا بھیا سے بولو بھیا میرے بھی رلوا شاہ کو سفر میں بہت دن گزر گئے سغرا کو غم ہوا کہ مسافر کدھر گئے کہتی تھی گھر بھرا ہوا ویران کر گئے کیا جانے کس طرح میرے بیکار پدھر گئے کیا جانے کس طرح میرے بیکار پدھر گئے اے شو دل میں صرف تھے پیمبر کی دید کا کیا وجہ ہے کہ خط نہیں آیا کیا وجہ ہے کہ خط نہیں آیا رسید کا آتی نہیں ہے کچھ خبر سید لنا بستی کہاں بسائی کیا کی جگہ مقام کیوں نہ لی جانا تو سنتی تھی وہ کلا رخصت کے وقت مجھ سے جو فرماتے تھے ماں رخصت کے وقت مجھ سے جو فرماتے تھے ماں کہتے تھے قدمی آئے گا اکبر بھی آئیں گے سغرا روک میں جلدی سغرا نہ روک میں جلدی بلائیں گے دیکھو لکھتی آیا نا اکبر وہاں سے آئے کچھ حادثہ پڑا شہدی پر سفر میں ہار کس سے کہوں جو سپتے نبی کی خبر کو جائے اللہ میرے باپ کو جلدی وطن ملا اللہ میرے باپ کو جلدی اللہ میرے باپ کو جلدی وطن ملا سنتی ہوں دو کمے شہ مشرق خیل کے دشمن دشمن بہت چرچا ہوا یہ شہر مدینہ میں جا بجا سغرا سے آ کے مادر عباس نے کہا زانو پسر جھکائے ہوئے رو رہی ہو کیا شبیر شکر کا سجدہ کرو گا شبیر شکر کا سجدہ شبیر شکر کا سجدہ کرو گا نا کے پاپا ٹھہری ہے ماری حسین کی آتی ہے کوئی دم میں سواری آتی ہے کوئی دم میں سواری نانی نے تب یہ اسے سے
کہو کے شاشات سغرا تمہیں نہ تھا میرے کہنے کا اعتماد، میں کہتی تھی کہ آتے ہیں اب شاہ خوش نہاد، پوری خدا نے کی جو میرے دل کو بھائی کو لو کپڑے بدلو چلو وہ بولی میرے دل میں ہے بچاری خیال، جب تک نہ گھر میں آئے گا خیر النساء کا لال، آنے دو ان کو جن کے لیے ہے یہ میرا، شکوے کروں گی آنکھوں سے آنسو بہاؤں گی، بھیا میں بین تمہارے وطن کو نہ جاؤں گے، بھائی آئے میں غربت دبانگے نالوں سے آسمانوں زمین کو ہلاؤں گے، نظر حسین بلاؤں گے جو پوچھے گا تو روتی ہے کیوں شور و شین سے، کہہ دوں گے سجاد رو کے کر دے زینب سے یہ سخن، چلیے پھوپھی خدا کے لیے اب سوئے وطن، رو رو کے جان دو نا یہاں بیر ظلم نان، نانا جان کے اب جا کے رو یہ دو سن کے اٹھے خبر سے آخر وہ سو جیسیاں میں آ کر وے سوار پہنچے وطن میں، جس گھڑے سجاد دل بگار پہلے گئے بھائی کو بنا جا جائے
अम्मा सुनावो तुमको मैं जो गुजपावे परदेश में हुसैन से जैनब जुदावे चौथे बरस में बापा बेटे फिदावे अम्मा गए मर गए मैं मेरी दावे अम्मा हुसैन मर गए मैं मेरी दावे अम्मा हुसैन मर गए मैं मेरी दावे दिल जिंदगी से जैनब मुस्तर काटा गया मैं मैं देख दे रहे अम्मा तुम्हारे लाल गो क्या क्या नगाम हुए लाश के हाथ के कादर गलाम हुए लाशे पा मेरे भाई के ताजा सितम वे पामा लाजवे बर्बादम वे पामा लाजवे बर्बादम वे गौहर सकीना के बे उतारे शुमार ने दुर्रे हमारे मातरे मरे जगाई बनाता मातरे मरे जगाई बनाता आँखे गरा बाल में तो बिलाता आँखे गरा बाल में तो बिलाता काटों पर नंगे पावो अदुने फिराया दा माया धाया दे सरनंगे सुवे शाम मेले चले अदो पहुँचे जो शेर शाम में हम सब शादम बाजारियों में बाजारियों में बाजारियों में सलवात اللهم صل على محمد وعلى محمد सुनाता जब से के आते हैं सैयद अकराम खुशी से फातिमा सुगरा का था अजब आलम कभी तो चुकती थी सजदे में वो बदी देना कभी एक अजद क्यों ना गिला कहनाते हैं चलो चलो मेरे बाबा हुसैन चलो चलो मेरे बाबा हुसैन आ
جانی بشوق تمام گئی جو متصل روضہ رسول انام سنا یہ شور کے لو آئے شاہ عرش مقام نظر والا دیکھو نشاں نظر والا دیکھو نشاں آگے بشیر مدینہ لٹ گیا مدینہ لٹ گیا گلے پا دلبر زہرا کے چل گئی شمشیر کیا شہید غریب پر یہ اس کا جامع ہے کفن کفن ملانا جسے اس کا بٹھا کے ناخے کو سجا دینا تمام اترے آسا کو تھام کے چشم خوفشا اترے خریب مرخد سلطان ان سو جا اترے اور اہلے بج یا رسول زمان کیا حضور کے پیاروں کو ذبح تشنہ دہن رہا سنا پا سر پاک اور زمین پا بدن لٹے ہم لٹے ہم ایسے کے بابا دن کو تھی ہمیں رات نہ چہ راتوں کو جھکڑ دیا سرسوں سے رہی قید نہ اگر زینب یہ سخت جاتے گے جد زینب ورم شان بار
عزادار علی حسین، یہ گزرتی ہوئی رات جو نصف شب سے زیادہ بھی ہو چکی ہے، آہستہ آہستہ اس عظیم ترین صبح سے جا کے مل جائے گی جو صبح تکمیل تمنا ثانیہ زہرا کی صبح ہوگی، اور یہ رات اب گزر جائے گی تو پھر اگلے برس ہی لوٹ کر آئے گی۔ اسی رات کا تو انتظار کیا تھا کہ یہ رات آئے گی تو ماتم کیا جائے گا، آنسو بہائے جائیں گے۔ یوں تو عزاداری کا آغاز پہلی محرم ہی سے ہو چکا، مگر اس عرصے میں 2 مہینے 8 دن میں کچھ مخصوص راتیں اور دن آتے ہیں کہ جن کا بڑی بے چینی سے انتظار رہتا ہے، اور جب وہ آتے ہیں تو یہ سوچ کر دل بے چین ہو جاتا ہے کہ اللہ جن دنوں کا انتظار کیا تھا وہ آئے بھی اور بڑی تیزی سے گزر بھی گئے، اور آپ نے جی بھر کے ماتم بھی کیا، مصروف بھی رہے، کوئی کوتاہی نہیں کی، کوئی لاپرواہی نہیں کی۔ اس کے باوجود بھی شہزادی کی بارگاہ میں ہمارا یہ احساس کہتا ہے کہ بی بی آپ کے لال کا ماتم نہ ہو سکا، غم جی بھر کے نہ رو سکے، زندہ رہے تو اگلے برس ہم پھر یہ ماتم کریں گے۔ عزاداران حسین، میں یہی عرض کرتا ہوں کہ آپ شکر ادا کریں کہ شہزادی نے آپ کو ایک اور موقع دے دیا کہ ان کے لال کا ماتم کر دیں۔ ایک حقیقت ہے، موت کیا ہے ایک حقیقت کا نام ہے جس سے کوئی انکار نہیں کر سکتا۔ گزشتہ سال ہمارے درمیان میں کچھ مومنین اور مومنات تھے، اس سال موجود نہیں ہیں۔ ان کے لیے اتنا ہی عرصہ تھا، جس کی جتنی حیات ہے وہ اتنا ہی ماتم کرے گا، اس سے زیادہ نہیں کر سکتا۔ اب ہمارے لیے مقام شکر یہ ہے، اب آج ہم ہیں کل ہم بھی نہ ہوں گے، لیکن یہ سلسلہ تو رکنے والا نہیں ہے، ہر دور ہر زمانے میں عزادار رہیں گے۔ لیکن جب بھی محرم کا آغاز ہو اور ہم سانس لیتے ہوئے اپنے آپ کو محسوس کریں تو شکر ادا کریں فاطمہ کا کہ آپ نے زندہ رکھا ہمیں حسین کے غم میں آنسو بہانے کے لیے۔ دیکھیے، زندگی کی علامتیں ہوتی ہیں، سانس لینا، چلنا پھرنا زندگی نہیں ہے، زندگی ہے محبت علی اور غم حسین میں اپنے وقت کو صرف کرنا۔ تو یہ سوچیں کہ ہم کو موقع ملا ہے غم کے منانے کا تو ہم زندہ ہیں، حیات ہماری اسی سے وابستہ ہے۔ تو جب آپ ایام عزا آئے اور آپ یہ محسوس کریں کہ آپ جی رہے ہیں تو سمجھے آپ عزاداری کے لیے زندہ ہیں، ماتم کے لیے۔ اور پھر یہ تو تمنا فاطمہ زہرا ہے عزاداری اور ماتم، اور چہلم ایک دکھ زدہ بہن کی آرزو کا نام ہے، وہ غریب بہن جو اتنی مصیبتیں اٹھا چکی تھی کہ جس کا کوئی اندازہ ہی نہیں کر سکتا کہ ثانیہ زہرا پر کیا کیا قیامتیں گزر گئیں۔ کربلا کے میدان میں لاشوں پر لاشیں دیکھے، اور اس کے بعد کربلا سے کوفہ، کوفے سے شام، مسلسل مصیبتیں اٹھاتی رہی۔ زندہ نے شام میں سکینہ کو سپرد لحد بھی کر دیا، اب اتنی مصیبتیں اٹھانے کے بعد اس دکھ زدہ دل میں ایک تمنا پیدا ہوئی کہ میرے بھائی کا ماتم دھوم سے ہو۔ تو آرزو کیا تھی؟ ہوگا ہجوم خبر پر ساری خدائی کا، چہلم کروں گی دھوم سے میں کربلائی کا،
ये जो दिल की आवाज थी ना शहजादी की कि होगा हुजूम खबर पर सारी खुदाई का, तो ये उस वक्त न हो सका खबर हुसैन पर सारी खुदाई का हुजूम जब न था, जब बड़ी गुर्बत थी जैनब के लिए, मगर वो तमन्ना आज पूरी हो रही है। आज देखे पूरी खुदाई खबर हुसैन पे जमा है, दुनिया के हर मुल्क से लोग आ रहे हैं। आज सानिया जहरा जब अपने भाई के खबर पर करबला में इतने आजादारों को देखती है, तो ये दिन ब दिन आजादारों में इजाफा, मातम में इजाफा जैनब की दुआ का नतीजा है। आज जो जैनब देखती है तो यही दुआ करती है, परवरदिगार तू इनके घरों को आबाद रखना, इनकी गोदियों को आबाद रखना, कि ये मेरे उजड़े हुए घर का मातम कर रहे हैं, ये मेरी तमन्ना को पूरा कर रहे हैं। इस तरह आज वो तमन्ना पूरी हो रही है। जो जाके तमन्ना पूरी करते हैं वो अलग हैं, जो नहीं जा सकते तो जो जिस मकाम पर है वो वही एहतमाम करता है चुल्लुम हुसैन का। आप अपने वतन में कर रहे हैं और आज़ादार मातमदार मोमिनीन अपने अपने वतन में कर रहे हैं। जो जा सकते हैं जा सकते गए हैं, जो नहीं गए हैं वो अपने अपने शहरों में ये एहतमाम कर रहे हैं, याद करते हैं कि हाय इस टूटे हुए दिल पर क्या गुजरी थी, कि जब काफिला शाम से शाम में रिहाई के बाद 8 दिन तक मातम करने के बाद भाई का गम मना लिया अली की बेटी ने, और उसके बाद जब चलने का मौका आया तो बीमार इमाम ने कहा फूफी अम्मा आपका क्या हुक्म है, आप क्या चाहती हैं, काफिला किधर से जाए, जाना तो करबला है ही। तो कहा मेरे लाल जिंदा ने शाम पर से काफिला जाएगा। सवारियाँ लाई गईं, बीबियाँ एक एक बीबी उतरती थी, कब्र सकीना के अतराब जमा हो जाती। जब जैनब की सवारी आई तो बीबी उतरी नहीं, अपने आप को अमारी से गिरा दिया। बहुत बेचैन होके कब्र सकीना पे अपना रुखसारा रख के कहा बेटी बड़ी तमन्ना थी तुम्हें वतन जाने की, सकीना उठो काफिला वतन को जा रहा है, तुम आराम कर रही हो। उसके बाद ये कहा कि बेटी घबराना नहीं, मैं भी यहाँ आ जाऊंगी। और उसके बाद वहाँ जो औरतें जमा थी उनको मुखातिब करके कहा शाम की औरतों मेरे जिगर का टुकड़ा छोड़े जा रही हो, जब भी आना बच्ची की कब्र में आंसुओं की चादर चढ़ा के जाना। ये पैगाम देकर अली की बेटी रवाना हुई। शाम से ज़मीन करबला पे पहुंची तो वो टूटा हुआ दिल और टूट गया। जब महमिल का पर्दा हटा के देखा तो मैदान सुनसान नजर आए, खबरें वीरान नजर आने लगी। जैनब के दिल की आवाज थी ना कि चेलम करूंगी धूम से मैं करबलाई का, उस वक्त क्या हो गया कि अरे पुरसा भी यहाँ कोई नहीं जहरा की जाई का, न कोई मातम करने वाला है, न गले मिलकर रोने वाला है, न पुरसा देने वाला है। जैनब के हमरा चंद बीवियाँ कुछ बच्चे और एक बीमार इमाम है, आलम गुर्बत में भाई का मातम कर लिया जैनब ने, खबर हुसैन पे बयान कर लिए कि भैया ये जैनब आई है। शायर ने कहा ना खैर से छुटके आई है जैनब, कुछ यतीमों को लाई है जैनब। रुदात सुना दी और उसके बाद खियाब हुआ। मुख्तलिफ रवायतों के एतबार से 3 दिन भी है, 8 दिन उससे ज़्यादा का भी है। बहरहाल जब तय हो गया
کہ اب وطن کو جانا ہے. یوں تو کسی بی بی کا دل نہیں چاہتا تھا کہ زمین کربلا سے اٹھے, کوئی ماں یہ نہیں چاہتی تھی اپنے لال کے قبر سے اٹھے, مگر ذمہ داریاں تھی. خود زینب نہیں چاہتی تھی مگر یہ بھی جانتی تھی کہ فرائض کو انجام دینا ہے. امام نے بھی کہا پھوپھی اماں چلے نانا کے مزار پہ رودات سنانی ہے, اماں کی خبر پہ رودات سنانی ہے. علی کی بیٹی اٹھی, اماریاں لائی گئیں, بیویاں سوار ہوئیں, قافلہ کربلا سے مدینے کے لیے روانہ ہو گیا. راستے میں خیام کرتے ہوئے جب شہر مدینہ کے قریب پہنچے اور دور سے آثار شہر نظر آئے, در و دیوار مدینہ کے نظر آئے, تو بیویوں کے دل ٹوٹ گئے, دل بے چین ہو گئے. ساری بیویوں کی ترجمانی جناب سوم نے کر دی. تاریخ میں شہزادی کا مرثیہ ہے جس کے دو مصرے مشہور ہے, ترجمہ آپ سنتے ہیں کہ اے نانا کے مدینے ہمارے آنے کو قبول نہ کر, اس لیے کہ جب ہم چلے تھے ہمارے سروں پر وارثوں کے سائے تھے, گودیاں آباد تھی, ایسے واپس آئے ہیں کہ نہ وارث ہے نہ بچے ہمراہ ہیں. ارے کس صورت سے آئے, اے مدینے ہمیں قبول نہ کر. یہ نوحہ پڑھتے ہوئے جب پہنچے سرحد پر تو امام نے قافلے کو رکوا دیا اور ایک مکان حاصل کیا. مکان حاصل کر کے وہاں قیام کیا اور بشیر کو جو مسلسل قافلے کی نگرانی کر رہا تھا اور قافلے کے ساتھ ساتھ تھا, ذمہ دار تھا, اس کی ذمہ داری تھی مدینہ تک پہنچانا. تو بشیر کو بلا کے کہا امام نے کہ بشیر تیرا باپ شاعر تھا میں جانتا ہوں, اگر تو بھی شعر کہتا ہے تو میرے آنے کو ہمارے آنے کو نظم کر کے بیان کر, جا جا کے مدینے میں اعلان کر دے. اب بشیر علم لیا ہوا چلا مدینے کی گلیوں میں محلوں میں آواز دیتا ہوا, مدینے والوں چلو میں سنانی لایا ہوں, مسجد میں سناؤں گا, لوگ مسجد میں جمع ہوتے رہے, یہ اعلان کرتا رہا راستے میں, مدینے والو چلو میں سنانی لایا ہوں. Yeah.
شمشیر جب تک پہنچتا مسجد نبوی میں ایک اجتہاد تھا، انسانوں سے مسجد بھر چکی تھی، بشیر داخل ہوا، ممبر پر گیا، حمامہ اتار کر اعلان کرنے لگا، یا میں آئی ہوں نانا
सितम गरों ने रिदा भी न रहने दी मेरी, मैं सर के बालों से चेहरा छिपाई हूँ नाना, मैं खातलगाह से सौगात और क्या लाती, लहू भरा हुआ कुरता मलाई ये वारदाते सफर, ये वारदाते सफर मुख्तसर सुन लीजे, हुसैन मर गए मैं लुट के आई हूँ नाना। शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम हो मदर फुगान हुसैनास, इम शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम हो मगर फुगान हुसैनास, इम शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम हो मदर फुगान हुसैनास, इम शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम हो मदर फुगान हुसैनास, इम शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम हो मदर फुगान हुसैनास, इम शब शब मातम हुसैनास, इम शब शब मातम हुसैनास, आलम
شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب حسین آس عالم ہو مدر فغان حسین آس ان نور خدا شمس زہا اے مشرقینا ان بدر تو جائے بابا خین یا علی ام شب جہان حسین حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس یا علی ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس اہل جہان وا حسین آس دارند فغان وا حسین آس چن ماتمیان وا حسین یا علی ام شب جہان حسین حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مگر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس ام شب شب ماتم حسین آس ام شب ماتم حسین آس عالم ہو مدر فغان حسین آس حوران جنان وا حسین بر خاک تپان وا حسین فریاد کنان وا حسین یا علی ام شب جہان حسین حسین آس ام
شب شب ماتم حسینا ام شب شب ماتم حسینا عالم مدر فغان حسینا ام شب شب ماتم حسینا ام شب شب ماتم حسینا عالم ہو مدر فغان حسینا ام شب شب ماتم حسینا ام شب شب ماتم حسینا عالم ہو مگر فغان حسینا ام شب شب ماتم حسینا ام شب شب ماتم حسینا عالم ہو مدر فغان حسینا ام شب شب ماتم حسینا ام شب ماتم حسینا عالم ہو مدر فغان حسینا اہل دو جہان وا حسینا داراند فغان وا حسینا فری مالمیان وا حسین یا علی وا حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین بسم لیتے غم آنا حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین بسم لیتے غم آنا حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ یا علی وا حسین ان وا حسین ہمراہ سبت نبی روح علی کو حسن و فاطمہ رکھتا سرور تشنہ دہان سرور تشنہ دہان حسین ان وا حسین ان وا حسین یا علی وا حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین بسم لیتے غم آنا حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ حسین ان وا حسین ان وا حسین حسین شاہ زمانہ یا علی
مظلوم حسینم کجاست؟ بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ توتی خوش نغمه باغ جنان، آه علی اصغر شیر زبان، رفت با میدان پای آب روان، سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ کربو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ کربو بلا نور دعینم کجاست؟ یا علی حسینم کجاست؟ کل حرم محترم بوت و راب، زینب افسرده بی صبر و تاب، وقت سکین از چراب تا بخاب. یا علی سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ کن هر سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ سید مظلوم حسینم کجاست؟ ارگو بلا نور دعینم کجاست؟ یا علی سید مظلوم حسینم کجاست؟ توتی خوش نغمه باغ جنان، آه علی اصغر شیر زبان، رفت با میدان پای آب روان. یا علی حسینا Wow.
دبونی او سما تم بے غریبین او شہیدین پندبونی سارخینا وا حسینا وا حسینا شبیر ہراساں آیا بے کسی کیسی آیا تھی بن میں بے کسی کیسی آیا تھی بن میں لاش پامال ہوئے جبرن میں آگ زہرا کے لگی گلشن میں یاد عباس تھی اور اہل حرم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا دشت بلا یاد شہیداں آیت قاسم و اکبر و عباس نہیں کچھ بھی سینے میں بجز یاس نہیں اب تو جینے کی بھی کچھ آس نہیں سایہ افضل نہیں غازی کا علم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا شام غریبا شام غریبا یا کسے نیست کے آیت پائے امداد حرام اس سفینہ طرف یورش طوفان آیت کوئی امداد کو آئے کیوں کرے کوئی امداد کو آئے کیوں کرے کٹ گئے اکبر و عباس کے سر غم کا طوفان ہے اور یاد پدر چار جانب سے بڑھے رنج و علم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا شام غریبا شام غریبا امی کا
شب نالز حسرت سر دربار یزید بے محابان خیال در زندہ آیا دشت غربت میں سکینہ کی فغاں دشت غربت میں سکینہ کی فغاں بابا ڈستا ہے اندھیرا زندہ جلدہ ہو کے نکل جائے نہ جان آپ کی یاد میں مر جائیں گے ہم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا شام غریبا شام غریبا سیلیے شمر بروف تار سکینہ گریا یاد الطاف پدر باغم و حرما آیا ہائے وہ پھول سے رخسار تیرے ہائے وہ پھول سے رخسار تیرے شمر نے اس پر تماچے مارے نیل رخسار کے دیکھے نہ گئے رویا نیزے پسرے شاہ امم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا شام غریبا شام غریبا تحفہِ اشک عذاب پیش کنم من بخلوص آئی نوحہِ قمبر لب ریحان آیت ہے بھی کیا سرور و ریحان کے پاس ان کی دولت ہے یہی غم کی اساس آپ کی نظر جناب عباس ایک آواز ہے اور ایک قلم اے خدا دست کرم اے خدا دست کرم اے خدا دست کرم شام غریبا حسین جانم حسین جانم حسین جان حسین جانم حسین جانم حسین جانم حسین جانم حسین جانم حسین جان حسین جانم حسین جانم حسین جان سلام شم امام فلا حسین جانم حسین جانم حسین جانم حسین جان یا علی حسین جانم حسین جانم سلام بابر مد باب جنن سلام ربر مولا حسین حسین جانم حسین جانم حسین جانم حسین جان حسین جانم حسین جانم حسین جان سلام کعبه بنها حسین جان سلام شم امام فلا حسین جانم حسین جانم حسین جانم حسین جان یا علی حسین جانم حسین جان سلام میوه قلب پایم بار سلام
جانا یا علی اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان شدی کشتے آخر تو شدی کشتے اے بے کس و یاور اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ غضنفر شد رکھ دیے صبح و شام واویلا واویلا اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان اے عزیز مادر زینب افغا گفتا زینب افغا گفتا اے جان برادر اے شاہ شہیدان اے عزیز مادر دریم سفر پر غم ان ہمنا محرم ان ہمنا محرم اے جانے برا یا علی اے جانے برادر اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان اے عزیز مادر اے شاہ شہیدان اے عزیز مادر دریم سفر پر غم مار نابود ہمدم ان ہمنا محرم ان ہمنا محرم اے جان برادر اے شاہ شہیدان اے عزیز مادر زینب افغا گفتا زینب افغا گفتا اے جان برادر اے شاہ شہیدان یا علی عزیز مادر ماندی تو سر دارت عباس علم دارت ماں ہم رہے بیمارت ماں ہم رہے بیمارت اے جان برا یا علی حسین خون کا ایک خطرہ رگوں میں کہنے لگا ہے یا حسین اب تو میرے ورد زباں بھی رہنے لگا ہے یا حسین ردم بشریانی تحدب بسمک یا حسین روحک شلونک ولب جسم نفکر جسمک یا حسین آپ کی افضل ذات ہے مولا دمی منہ اغلا من دام جسمی مو اغلا من جسما میری کیا اوقات ہے مولا عید کو کب سے ترس رہی ہے میری آنکھیں یا حسین ساون بن کے برس رہی ہے میری آنکھیں یا حسین اشکوں کی برسات ہے مولا میری کیا اوقات ہے مولا دکھیا کائنات ہے مولا دمی مو اقلا من دما
قطر ردوں میں کہنے لگا ہے یا ردم بچریانی تحدب بسمک یا حسین روحک شلونک ولب جسم نفکر جسمک یا حسین یا علی یا قطرہ رگوں میں کہنے لگا ہے یا حسین اب تو میرے ورد زباں بھی رہنے لگا ہے یا حسین قطرہ دم بشریانی تہدب بسمک یا حسین روحک شلونک ولب جسم نفکر جسمک یا حسین آپ کی افضل ذات ہے مولا دمی مو اغلا من داما جسمی مو اغلا من جسما غم میں چاک ہوا ہے یا حسین صبر ہے مشکل دل غم سے بے باک ہوا ہے یا حسین آ بس پل پل ساتھ ہے مولا میری کیا اوقات ہے مولا آپ کے حصے جب غم کی پیاس ہوئی ہے یا حسین مجھ کو کوئی ندیا پھر کب راس ہوئی ہے یا حسین آپ کا غم سوغات ہے مولا میری کیا اوقات ہے مولا اغیاروں کی ماں ہے مولا میری کیا اوقات ہے مولا دشمن دن اور رات ہے مولا میری کیا اوقات ہے مولا دکھیا کائنات ہے مولا دمی مو اغلا من دم دم بشریانی تہدب بسمک یا حسین روحک شلونک ولب جسم نفکر جسمک یا حسین یا علی انا مظلوم حسین انا مظلوم حسین انا مظلوم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین عیز زولت لا فتح الا علی درشان تو می برش مرسا ہر یا لیت قومی عالمین
چیز تقصیر من آ کہ میں روز جہانی شد آماد بے قتلم ہمیں باتے غسنانی در شمانی زی اسلام نہ نامی وہ نشانی یا نہ غم آ وہ خود اوہر خطو تھی وہ فغادی انا مظلوم حسین انا مظلوم حسین زیر خنجر شاہ لب تشنا حسین گفت تو ای شمر ستمگار تو ای واحد مکار تو ای کافر و غدار اگر من نشناسی بگو یم بشناسی حسینم ضیاء الخمرینم خطیل الوتجینم امام الحرمینم انا الفزة وابن الذهبین منم شاہ پر جبریل منم شاہ پر جبریل منم آیا تقدیر منم نقل خوبار منم زادہ زہرا منم مرش منم فرش منم کرسی و لوح و قلم و باعث ایجاد دو عالم انا مظلوم حسین انا مظلوم حسین قتل وارث ہوئے اب ان کے ستانے سے کیا جن کا والی نہ ہو اس گھر کے جلانے سے کیا آپ ہی روتے ہیں بیووں کے رلانے سے کیا ننگے سر پردہ نشینوں کے پھرانے سے کیا یا تو روزے پر نبی کے انہیں پہنچا دینا یا انہیں وارثوں کے لاشوں پر بٹھلا دینا انا مظلوم حسین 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 خزت خد خلفت من دہبیں فانا سبتن وابن دہبیں دہب من دہب فی الدہبیں ولجئی لفی لجئی یاری انا مظلوم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین خزت خد خلفت من دہبیں قافلہ لٹ گیا اماں میرا لشکر نہ رہا فانا سبتن وابن دہبیں جد امجد کی نشانی علی اکبر نہ رہا دہب من دہب فی الدہبیں رہ گیا درد کمر ہائے برادر نہ رہا ولجئی لفی لجئی اب خبر آپ نے لی آن کے جب گھر نہ رہا انا مظلوم حسین انا مظلوم حسین ملہو جد ان کے جد فی الورا ملہو جد ان کے جد فی الورا اوکا شیفی خان ابن العالمین فاطم الزہرا امی و ابی خاصم الکفر بی بدر و حنین ابد اللہ غلام یافین
ابد اللہ غلام یافین وقریش یعبدون الوطنین وقریش یعبدون الوطنین یعبدون العت والعزا معا وعبدون العت والعزا معا وعلی کان سلت قبلتین انا مظلوم حسین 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 یا علی خزة قد خلفت من ذهبين فأنا ستا وابن ذهبين ذهب من ذهب في الذهبين ولجيل في لجيل في لجيل يا علي يا ولدي يا جاسمي يا ولدي يا جاسمي يا ولدي يا جاسمي يا نور عين جاسمي يا ولدي يا جاسمي يا نور عين جاسمي يا ولدي يا جاسمي سبقيت ناد زينب يا ابن اخي يا جاسمي يا ولدي يا جاسمي سبقيت ناد زينب يا ابن اخي يا جاسمي يا ولدي يا جاسمي تنادي ام فروت يا نور عين جاسمي يا ولدي يا ولدي جاسمي يا ولدي جاسمي يا ولدي جاسمي يا علي جاسمي خرتائن جاسمي يا ولدي جاسمي خرتائن جاسمي يا ولدي جاسمي خرتائن جاسمي يا ولدي جاسمي ها يا علي جوانان حاسم رفته بے
جوانان قاسم رفته به میدان قاسم رفته به میدان موسم جوانی آغاز زندگانی مادر بویار حیران یالی اہل بیت وعدوں نے اہل بیت وعدوں نے اہل بیت وعدوں نے اہل بیت شریا قالونی اہل بیت وعدونی یوم او شریا قالونی اہل بیت وعدونی لایتکم فی یوم او شورا جمی انتن زارونی اہل بیت وعدونی ضعیف و از تزخیل طفلی فوابا خیر حمانه بیت وعدونی او سمغ تم بی غریبی نو شهید فندبانه بیت وعدونی یوم او شریع تلانه چشم تر لائلہ ایدر بیدر لائلہ اس خیمے گہ بیر ان مایاں با چشم تر لائلہ ایدر بیدر لائلہ آراؤں میں جانت میرا وات اندر سفر لائلہ ایدر بیدر لائلہ اے خل جی گر لائلہ ایدر بیدر لائلہ ایدر بیدر لائلہ یالی شیری کے دادی
یس وفا مادر حلا نام خون کر کے پیا نام خون یاری اے دور دریا اے نجاف شیر یزدانی جواب اصغر شیر خارم سے شور خوردہ پیکانی جواب جواب آئی دور دریا اے نجات شیر یزدانی آئی دور دریا شیر یزدانی اے شیر یزدانی شیر یزدانی شمع شبستانی شیر یزدانی ماہ درخشانی یوسف کنانی اشیر یزدانی ہاں یاری عباس سلام دارم چه شور شدہ میدانی ای دور دریا اے نجاب شیر یزدانی ای دور بیر لو کشا شاہ شاہانی اے دور دریا اے نجات شیر یزدانی اے دور بیر لو کشاپ شاہ شاہانی اے دور دریا اے نجات شیر یزدانی نی ابا سلام دارم چه شور شدہ میدانی شور کردہ پیکانی اے دور دریا اے نجات شیر یزدانی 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 یالی اے شیر یزدانی ماہ درخشانی یوسف کنانی ہاں یاری خارا خدا خدا حافظ زینب حزین من خواہ
ابن حیدر الوداع شاہ بے سر الوداع ابن حیدر
شاہ بے سر الوداع مل مائے مسکین واویلا سی مل مائے مسکین واویلا سی مل مائے مسکین واویلا عباس نے والی نے واویلا عباس نے والی نے واویلا عباس نے والی نے واویلا سیمل ماہ مسکین واویلا سیمل ماہ مسکین واویلا سیمل ماہ مسکین واویلا عباس والی نے واویلا عباس والی نے واویلا عباس والی نے واویلا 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 آیا عباس نے والی نے واویلا عباس نے والی نے واویلا عباس نے والی نے واویلا سیمل ماہ مسکین واویلا سیمل ماہ مسکین واویلا سیمل ماہ مسکین واویلا سیمل ماہ مسکین واویلا عباس نے والی نے واویلا عباس نے والی نے واویلا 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 زہرا واویلا جواب یمنا زہرا واویلا یمنا زہرا واویلا یمنا زہرا واویلا یا داری انفسارا یا داری انفسارا یا زابی ان من خیفا يا طالبا من هدار يا طالبا من هدار يا ابن زهراء وويلا يا ابن زهراء وويلا يا علي وويلا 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 يا علي سر برکش نہ جا بس ایک
کربلا ببین بر اتفاق اهل جفا از خفا ببین سر بر کساز نجب بس کربلا ببین بر اتفاق اهل نفاق از جفا ببین از اهل کو فا بانگ و نوائی طرف شنو از اهل بیت نالو آهو بکاو ببین بر جسم دوست تانگر زخم دشمنان بر جسم دوست نگر زخم دشمنان بی سر فدا دفعی کرد چونی ادا ببین اون هنجری که بوس زدی مصطفی زمر اون هنجری که بوس زدی مصطفی زمر از خون تپی داشمر لئی از خفا ببین این صادقه حزین دلاب گار قیشرا در ماتم حسین بشور و بکاو ببین این چه نوریست که در این چه نوریست که در ما خورشید است این چه زاییست که عالم همه کاشان اوست این چه شمعیست که عالم همه پروان اوست این حسین کیست که عالم همه دیوان اوست یا شاه نجف که لافتا بودی تو هم سایه بدشت کربلا بودی تو آن دم که حسین دست نگی پیان آن دم که حسین دست نگی جان می داد کوثر با کجا بود و کجا بودی تو سغرا کہتی تھی کہ بابا میرے آتے ہوں گے جلوہ اپنے رخ روشن کا دکھاتے ہوں گے راہ میں ان کی ملک نظریں بچھاتے ہوں گے صغرا کہتی تھی کہ بابا میرے آتے ہوں گے آگے آگے میرے اموں کی سواری ہوگی بیچ میں سانی زہرا کی اماری ہوگی کتنے پردوں میں وہ حیدر کی دلہاری ہوگی بھیا نہ محرموں کو بھیا نہ محرموں کو دور ہٹاتے ہوں گے صغرا کہتی تھی کہ بابا میرے آتے ہوں گے اما کی گود میں ہوگا میرا ننہا اصغر
क्या पता उसको तड़पती है अकेली खाहर मेरी आगोश में रहता था यहाँ आठ दोपहर झूला सब मेरे सिवा झूला सब मेरे सिवा उसका झुलाते होंगे मुस्कुरा देगा बहन को जो वो पा जाएगा हाथ फैला के मेरी गोद में आ जाएगा मेरा भैया मेरे दामन में सिमट जाएगा साथ असगर के सकीना को भी लाते होंगे हाय सुगरा सितमे कर वो बला क्या जाने अब ना भाई है ना बाबा ना चचा क्या जाने छिन गई सानिये सहेरा की रिदा क्या जाने लोग उजड़ा हुआ लोग उजड़ा हुआ झूला लिए आते होंगे सुगरा कहती थी के बाबा मेरे आते مظلوم یا سیدی یا مظلوم یا سیدی شوف الحرم اچھا نے یا مقتول یا سیدی شوف الحرم یا مجروح یا سیدی یا زمان یا سیدی شوف الحرم اچھا نے یا مقتول یا سیدی شوف الحرم اچھا نے یا مقتول یا سیدی شوف الحرم زمانے یا مجروح یا سیدی یا زمان یا سیدی عباس یا سیدی یا زمان یا سیدی عباس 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 یا سیدی یا مظلوم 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 یا سیدی عباس یا سیدی
السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا فاطمة الزهراء سيدة النساء العالمين خصوصا سيدي يا مولى ابو الفضل العباس ابن امير المؤمنين جميعا شهداء كربلاء السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء الفقراء السلام عليك يا سلطان الحسن يا هادي ابن مسيء رضا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم